بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اے ریڈیو پاکستان تربت ءِ توار انت، پہ زالبول ہپتگی دیوان پیش انت، مسکو مہلب۔ مسکو مہلب دیوان ءِ تہا شمئے گوہار روزینہ امی ساڑی انت، چو ہمک ہپتگ ءِ وڑا شمارا وش اتکاں۔ مئے دیوان ءِ کارمستر انت عبدالحمید شاکر، کوآرڈینیٹر انت عبدالقدیر واحد۔ مئے گوما ہمراہداری کنگا انت شہناز یاسین و نائلہ بلوچ۔ ما پیسرا ہم زالبولانی بابت ءَ گپ تران کتا، مروچی ہم ما زالبولانی بابت ءَ گپ و تران کناں گوں شما۔ اے گپ باز مشہور انت کہ اللہ پاک ءِ پرمان انت، اگر سجدہ جائز بوتیں، گڑا زالبول ءَ را اللہ پاک ءَ حکم داتگ کہ وتی مردیں آدم ءَ را سجدہ ای بکتیں، بلے سجدہ ءِ لائق اللہ پاک انت۔ نوں مردین ءِ حق انچو گران انت، اگر ما بچاراں بازیں جاگہاں ہمینچو حق کہ زالبول ءَ را استیں، مردیں آدمان بھی استیں، بلے پاکیں رب گوشگا انت کہ مردیں آدم ءِ حق سک زیادہ انت۔ پرچا کہ آ سہب ءِ سرا چہ پاد کیتیں، روتیں، ہمے وتی کسانیں زہگانی خاطرا، وتی لوگی ءِ واسطہ، وتی لوگ ءِ مردمانی واسطہ سہب ءِ سرا پجر ءَ بگر آ مزدور ءِ توکا، کار ءِ توکا گٹیں، یا کہ دفتری مردم بہ بی، یا کہ بازار ءَ کار بکن، یا کہ ویلڈنگ والے بہ بی، یا کہ استری والے بہ بی، یا کہ ڈاکٹرے بہ بی، آ پہ وتی چک و جنینانی واسطہ۔ و درہائیں مردین ہم یک وڑ نیاں، بازیں جاگہ مردین ہم نشتگاں، زالبول رواں کار کننتیں، وتی لوگا چلائیناں۔ بازیں جاگہ ما اے گندگا اوں کہ بازیں جاگہ زالبول تھنا کارا کننت، تو کار کناں، وتی لوگے خرچہ پورا کناں۔ مردیں آدم نشتگاں، آن بے روزگار آں، آناں روزگار نہ رسی، ہمے سببا آہانی زالبول رونتیں، کار کننتیں، وتی چکانا وتی لوگ واجہ را سنبھالنتیں۔ باز جاگہ نوکری مردیں آدمان نیستیں، زالبولان ہستیں، آ وتی لوگا چلائیناں، وتی لوگ واجہ ءِ مدد ءَ بکناں۔ پدا بازیں جاگہاں چہ زالبول ہستاں کہ آہانی زبان ءِ سرا ہمے گپ ہستیں کہ وتی مردیں آدمان گوشاں، شما کار نہ کنے و لوگ ءِ خرچہ ما کنگا ہاں۔ اے گپ غلطیں۔ آ وتی مردیں آدمان ءَ اے چیزا مگوشاں، اشیا اللہ پاک وش و راضی نہ بیتیں، چیا کہ آہانا روزگار نیستیں، آ کہ نشتگاں، آ دگہ کارے کت نہ کناں۔ نوں آہانا کارے برسیت، نوں کننتیں، نوں جنیں آدم بھی وتی مردیں آدمانا شگان مجنتیں۔ وہدے کہ جنیں آدم نوکریں آئی ءَ رسیتیں، آ وتی پورا پورا وتی مردیں آدم ءِ مدد ءَ بکنتیں، پرچا کہ اللہ پاک ءَ انچیں بلائیں درجہ ءَ مردیں آدم ءَ را داتا۔ انچیں مردین ہستاں، آ پورائیں روچ ءِ توکا کار کننتیں، مزدوری کننتیں، کاہاں پیسہ 500 آں، 600 آں، اے لاپا چی گیش نہ بنتیں۔ اے ناں کہ جنینانی گد بنتیں، ناں کہ چمپل بنتیں، ناں کہ اے دگہ ضرورت آہانی پورا کننتیں۔ بلے باز جاگہ ما گندگا ہاں، ہمے زالبول گوں وتی مردیں آدم ءَ خوش آں، وش آں، چیا سئیں ٹیم ءِ روزی ءَ ورگا ہاں۔ آ بازکارانی دل بھی پرشتہ چہ شوکا چی آہانی مردیں آدمان نیستیں، تنگ دست انتیں۔ آ وتی مردیں آدم ءِ گوما ہمے وڑا وتی وقتا گوازینگا ہاں۔ بایدیں بگوازیننتی وتی وقتا گوں وتی مردیں آدم ءِ گوما، بلے بازیں جاگہ ما گندگا ہاں زالبول انچیں بلائیں بلائیں ڈیمانڈ کناں، بلائیں بلائیں چیز لوٹاں کہ آہانی مردینانی گنجائش نہ ایں، آہانی گنجائش چہ ڈن ایں۔ نوں زالبول ءَ را ہم سوچگ لوٹی، آ بچاراں وتی مرد ءِ آمدنی ءَ، آہانی تنخواہ ءَ بچاراں، آہانی کمائی ءَ بچاراں کہ آ باریں روچے توکا چنکہ کاریتیں۔ اگر روچے توکا 600 کاری، 1000 کاریتیں، اے و آہانی لاپا چی گیش نہ بنتیں۔ 1000 کلدار، 1500 کلدار روچی مرچی لاپے خرچی، سئیں ٹیم ءِ ورگا پورا مرچی ترا 1000 کلدار نہ روتیں، نہ روتیں۔ اے سئیں ٹیم ءِ ورگاں 1000 کلدار شوکے سرا روتیں۔ مرچی باندا ہرچی گرانیں۔ نوں 1000 کلدار کمائی ءَ کہ مردیں آدم کنتیں، ہزاریں کلدار کجا چادر بی، کجا گد بی، کجا چمپل بی، کجا سرکی و ناکنی رنگ و اے دگہ چیز بنتیں، اے چیز نہ بنتیں۔ نوں بازیں زالبول وتی مردیں آدم ءِ گوما انچو وتی وقتا گوازینگاں، آہانی دل بھی اے چیزا چہ شتا، آ شوق بھی نہ لوٹاں، پرچا کہ آہانی دست رسگ ءِ چیز نہ ایں۔ آہانی دست نہ رسی، آہاں وتی دلا را ہم ہمے پیما نصیحت کتا، ہمے پیما سمجھائینتا وتی دلا را۔ بس بازیں جاگہاں چہ جنین گندگ بوگاں، چہ زالبول گندگ بوگاں کہ آ گوشاں وتی مردیں آدم ءَ را پلان سوٹ ءَ ما کرا داتا، کرا داتا، بلے کرا تو زانے کہ تئی مردیں آدم ءَ را ہستیں گنجائش ءَ داتی کن۔ پدا چیشی پلان جاگہ ما شوکیں گدی دیستا، پلان جاگہ آری ما دیستا، پلان جاگہ چی ما دیستا، مارا بگر بدیتی۔ مردیں آدم پریشان بیا، ٹوٹل لگی کہ منی زالبول اے وڑیں یا بلائیں بلائیں ڈیمانڈ کنگا، یا اللہ من کجا چی پورا بکنی؟ آ مردیں آدم گڑا پریشان بیتیں۔ وتی مردیں آدم ءَ را بہ پریشان مکنے۔ آئی گنجائش اگاں 20 بیتیں، شما زانے کہ آئی را تنخواہ مانے گپا آئی 30,000 ایں، 40,000 ایں، 60,000 ایں، 80,000 ایں، گڑا نوں آئی کرا اگاں پشکی مردم لوٹت کن، گڑا آئی کرا چمپل لوٹ کن، گڑا آ جائزیں جنین بلوٹی، جنین حق ایں کہ مردیں آدمی بداں، مردین حق ایں جنین سرا کہ جنین سنبھال بکن۔ ضرور۔ ضرورتانی پورا بکن۔ وہدے کہ آئی ءَ را نہ بیتیں، جنین آدم بھی بہ سمجھیتی، آئی ءَ را کہ نہ بیتیں، آئی ءِ سرا لازم نہیں کہ آ ہرچ وڑ بکن وتی جنین ءَ را ہما پیما بہ سنبھالی کہ دومی وتی جن ءَ را دیگ انت چیا، بلکہ اپسری، آئی ءِ کمائی بازیں، آئی ءِ آمدنی بازیں، آ وتی زالبول ءَ را بلکہ سر ءِ سر تولگائیں، بلے دومی بلکہ تولتے نہ کن، دومی بلکہ آئی ءَ را روزی ءَ دات نہ کن، روزی دیوک اللہ پاکیں، بلکہ آ وتی وہد ءَ پہ مشکل ءِ سر گوازینگائیں۔ گڑا آ زالبول ہم بہ سمجھی کہ منی مرد ءِ آمدنی کسیں، آ ہمے پیما وتی وہد ءَ گوں بگوازینگ، پرچا آئی ءِ چکانی پتیں، آئی ءِ زندگی ایں، آئی ءَ را گوں ہمے پیما وتی وہد گوں وتی مردیں آدم ءِ گوما گوازینگ لوٹی۔ زالبول بزاں کہ منی مردیں آدم منی زندگی ایں، منی وشی ایں، منی دولت ایں۔ مردیں آدم سلامت بہ بی، مردیں آدم زندگی ایں، جنیں آدم ءِ و چکانی۔ مردیں آدم ءِ لوگ ءِ چمپل لوگ ءِ جلوہاں۔ مردیں آدم کہ لوگ ءِ توکا بیتیں، آ لوگ ڈولدار بی، جلوہ ناک بیتیں۔ بے مردین ءَ آ لوگ جلوہ ناک نہ بیتیں۔ ما وتی گوہار ءِ نیمگا رواں، شہناز یاسین نیمگا کہ آ شمارا چی گوشیت۔ مڑاداراں گوں رب العزت ءَ دعا ایں کہ شما گل و شاد باتے، غم و فکر ہچبر مگنداتے۔ آمین۔ مڑاداراں، مروچی من گونڈیں چکانی سور ءِ بابت ءَ چیزے گپ و تران کنیں کہ انو انچیں دورے اتکا کہ چک 12 سالے بوت تو آئی ءِ مات و پت انچو آئی ءِ تعلیم ءِ بابت ءَ نہ سوچاں، آئی ءِ وانگ ءِ بابت ءَ نہ سوچاں۔ آ بس ہمے سوچاں کہ مئے چک ءِ گد تیار بہ باں اور مئے چک ءِ واسطہ سانگے بیت۔ آ نہ سوچاں کہ سانگ بس ہما مسئلہ ءِ حل نہ ایں۔ آئی ءِ مطلب شریں چیز آئی ءِ تعلیم ایں، آئی ءِ تربیت ایں، آئی ءَ را شریں ہنرے بدے، آئی ءَ را شریں تعلیمے بدے۔ انوگیں دور ءَ اگاں ہمساہگ ءِ چک ءَ را کہ 12 سال بوت تو ما شما ہمے سوچاں کہ آئی ءِ چک ءِ 12 سال آئی ءِ واسطہ سانگے اتکا تو مئے چک ءِ واسطہ چیا نیتکا؟ ما ہمے غم و فکر ءَ باں کہ مئے چک ءِ واسطہ کدی سانگے بے اور ما وتی چک ءَ را سانگ بدیاں کسانی ءَ۔ اے شریں گپے نہ ایں۔ بہتر ہمیش ایں کہ جب تک کہ مئے چکاناں 18 سال یا سال نہ بی تو ما وتی گونڈیں چکاناں سور مدیاں۔ پرچا کہ آ تنگتی وت یک چکے، سور کہ دیئے چکاناں جلدی چک بی تو آ وتی لوگ واجہ ءَ چون سنبھالت کن، آ وتی چک ءَ را چون سنبھالت کت کن، آ وت چکے ءَ نزان کہ اے چک ءَ را چونی ءَ زوراں، آئی ءَ چونی ءَ ششت و شود ءَ کناں۔ آ بلاہیں ذمہ داری، آ بلاہیں یک بوجے کہ تو وتی چک ءَ را دیئے۔ انو یک جاگہے ما اشکت کہ اودا یک 12 سالی چکے گاڑی ءِ توکا بوتا تو آ گونڈیں چک وفات بوتا۔ چیا کہ ایشی ءَ را گونڈو یا کہ سور داتا۔ انو 12 سالی چکاں سور دیا، آنا چک بیتیں۔ انو انچیں دورے اتکا۔ تو آئی علاقہ ءِ توکا مطلب دیہات ءِ گاؤں ءِ نہ، اودا شریں ڈاکٹرے نہ، شریں سواری ءِ سہولت بھی نہیں، ایشاں بڑی مشکل ءِ سرا مطلب آرتا تاکہ تربت ءَ سر نہ بوگ ءَ چہ ساری ترا گونڈو ءَ وفات کتا۔ تو ما شمارا لوٹی کہ ما وتی چکاراں شریں تعلیم بدیاں۔ اے ما شما کہ تعلیم دا تو آئی ءَ را بزاں شریں تحفہ دا تاکہ آ وتی مستقبل ءَ شریں وڑی ءَ بگوازینی۔ سور انوگیں بلوچ قوم ءِ تو بس ہمے خواہش ایں کہ گونڈیں چکاناں بس سور بدیاں۔ تو گونڈیں چکاناں کہ سور دیئے آہانا دیما بلاہیں مستقبلے، آہانا یک ماتے بنگی، تو آہانا شریں خوراک ضرورت ایں، آہانا شریں ورگ ضرورت ایں، آہانا شریں تعلیم ضرورت ایں۔ اور صرف سور نہیں، آئی ءَ را چارگی کہ واقعی ادا ما وتی چک ءَ را دیگا اوں، ادا من چک تنگ و تکلیف نہ بی۔ اے بھی تو چارگی، اے بھی تو سوچگی ایں۔ باز مات اش کہ انو سانگ کہ ات نہ کسی ءَ را جست کن، نہ کسی ءَ را چینو کن، تو بس وتی چکاناں دک کہ منی سرا چٹے۔ بلے پدا رندے جنجالا پدا بھی ہم تو مات ہم نہ چٹے، پدا ہم تو پریشان بے کہ آئی ءَ را نہ ورگی رسی، نہ شریں گودی رسی، نہ شریں پوشاکی رسیتے۔ تو آ پدا کہ ادا مات سرا بوجھ بیتے، مات ہچبر اے وڑا نہ چٹی۔ تو بہتر ہمشی کہ آئی ءَ را گونڈی شریں زندگی واسطہ تو ماتا را، مات و پتانا شری سرا سوچگی ایں۔ اگاں سانگے کیتیں تو چار پنچ جاگہ جست بکن تو ایشی ءَ چی بعد نوں وتی چکا را بدے کہ واقعی آئی ءَ را تعلیم ہستیں، آئی ءَ را روزگار ہستیں، آئی ءَ را لوگ و جاگہ ہستیں، نوں وتی چکا را بدے۔ بلے ہما شرط کہ آئی ءَ را 18 سال یا 20 سال بہ بیت، نوں تو وتی گونڈیں چکانی سور و سانگ ءِ بابت ءَ بسوچ۔ نوں ہمے گپ و تران ءَ گوں وتی گوہار شہناز یاسین ءَ اجازت بدی۔ اللہ ءِ مہر باہوٹ۔ جی بانکیں گوہاراں، منی بانکیں دزگوہاراں، ما کہاں وتی گوہار نائلہ گل ءِ نیمگا کہ آ شمارا چی گوشیت۔ گلیں گوہاراں، مروچی پروگرام اسکو مہلب ءِ تہا ما شمارا چیزے ہبر انسان ءِ سوچ ءِ بارہ ءَ گوشیں۔ سوچگ یک شریں عملے نہ انت۔ سوچگ ہزار بیماری ءِ بنیاد انت۔ اگر یک انسانے ہرچ وقتے بنندی، بسوچیت، یا گمے بہ بیت، یا وشی بہ بیت، یا تہنائی بہ بیت، یا کہ دیوانے تہا بہ بیت، سوچگ ہما بیماری انت کہ آئی ءِ علاج ہم نیست انت۔ بازیں مردم ہست انت کہ آئی ءَ را کسانیں گمے و پریشانی بیت، گڑا آ سوچیت، ہمے گونڈیں گپا سوچیت، وتی ذہنا داریت، چریشی ءَ چہ آ ہزار بیماری ءِ آماچ بیت انت۔ اگاں مردیں آدمے بہ بیت، وتی کار ءُ روزگار یا کہ وتی لوگ ءِ مسئلہ ءُ جیڑہ ءَ چہ بنندی، ہرچ وقت اے بسوچیت، گڑا آئی ءِ ذہن ہزار جاگہ ءَ روت و آ چہ امروزا دلپروش بیت۔ اگر یک زالبولے بہ بیت، آ وتی لوگ ءِ پریشانی ءَ یا کہ چک ءِ پریشانی ءَ چی یا مالی ملکبت ءِ پریشانی ءَ چی بنندیت و بجیڑیت، گڑا آئی ءِ ذہن ہم خراب بیت، آ بیمار ہم بیت، آئی ءِ دل ہم کمزور بیت۔ مارا شمارا لوٹیت کہ ما وتی سوچا ہرچ وقتے شر بکناں، چیا کہ ہما وڑ تو سوچئے، ترا ہما وڑ گندگا کیت۔ اگاں ما وتی سوچا ہرچ وڑا غم و پریشان بہ بنت، ما وتی ہمتا دور مہ دیاں، وتی سوچا شر بکننت و ہمے چیزا بہ مارنت کہ مئے گوما مرچی وڑ بوتا، بانداتیگیں روچ مئے شر گوزیت۔ گڑا الما ما شما باز وشیانی حقدار بنیں۔ بلے مرچی باندا مارا ہمے گندگا کیتیں کہ کسانیں گپانی سرا زالبولے بہ بیت یا کہ مردین آدمے نندیت و سوچیت، وتارا بیماریانی آماچ کنتیں۔ منی دستبندی گوں گوار و براتاں کہ باید ہمیشیں کہ ما شما زندگی توکا مایوس مہ بنیں، ہرچ وڑیں غم و پریشانی بہ بیت، ما آئی دیما بوشتاں اور وتی دلا مزن بکننت و پاکیں ربا چہ دعا بلوٹنت کہ مئے واسطہ ہرچ پریشانی اتکا، آئی ءَ زوت مارا چہ دور بکن۔ ہمے گپ و ہبرانی ہمراہیا شمئے گوہار چہ شما چہ رضا لوٹی، اللہ ءِ باہوٹ۔ جی ات مئے گوں شمئے بانکیں گوہار نائلہ بلوچ، شمئے دیما باز جوانیں گپ و ہبر پیش۔ گوں ہمے سوت ءِ ہمراہیا مئے مروچیگیں دیوان مسک و مہلب وتی آسر ءَ سر بو۔ چہ آؤکیں ہپتگا دیوان ءِ کارمستر عبدالحمید شاکر، کوآرڈینیٹر عبدالقدیر واحد، وتی گوہار روزینا امید، وتی گوہار شہناز یاسین، وتی گوہار نائلہ بلوچ ءَ اجازت دیاں۔ شما اللہ ءِ میار و باہوٹ بات۔